حال اشی کہ بلوچستان یونیورسٹی وائس چانسلر، رجسٹرار، سیکیورٹی آفیسر گو ہمراہ سرویلنس انچارج و بعضی دگے مزنی انتظامیائی یونیورسٹی پسیلو دیم شودانی تہاچ کیمرہ چیر دے گا گرگ بدگا ای کیمرہ لیٹانی سوئچ بورڈاں بغیر دان دگے جاگیا چیروکانی پیٹ کنگ بدگا مثلاً آگاں کسی پسیلہ شتا کیمرہ ویڈیو کو تا کوئی ویڈیو پدا انتظامیہ والیاں ہمیں مردمانی بلیک میل کرنے کا استعمال کو تگا وشند کے تاہنا اسٹوڈنٹ نہ بوتگا لہتی استاد ہم بلیک میل کرنگ بوتا ای بلیک میل دو مقصد بوتگا یکی شانی سیکشول ہراسمنٹ و دومی پا انتظامیہ جاسوسی کنگ زانتکاری گوشگایاں کی تیوگی اسکیم تہا یونیورسٹی اہلکارہ چیبید بعض بستری مردم گونند آگاں کسی آ گپ گوش نداشتا یا نتور ستا آیا امتحان پہل کنگے دمکی دیا گوتا چوبی کے یہ معاملہ پدر بوگا رن دفاعی والا انتظامیہ بازی مردمی جست پرس کنند اشانی موبائل و لیپ ٹاپ انتہا گپڑی انچی ویڈیوز درکائیں تو یہ گپ ثابت بھی کہ اشان چری ویڈیوان وانو کو بلیک میل کتگا یہ وانو کانی تہا گیشتری دادا جنینہ نہیں ہوتا ادا مسترنگا پیشی کہ یہ نو کی خبری نہیں 2 سال پیش یونیورسٹی لہتے ورنہ گل ہمیں گپا مظاہرہ کنند تو گورنر بلوچستانہ بغیر داں وائس چانسلر آوتی گپا سر کنند کس ہچ نگوشید ایرندی کی گپ دیما آت کا مازنی گرفتاری تنی تنبوتا ایف آئی والیاں تاہنا ہمیں انتظامیہ والا جوست پرس کتگو ویڈیو ضبط کتگا بعض اسٹوڈنٹی گوشید کے وائس چانسلر بائدیں استعفا بدند بلے گیشتری مردمانی گوشہ گشیں کہ یہ تحقیقات ہما وحدہ معنی ندارند داں کے شانی تہا وائس چانسلر جندگونے وائس چانسلر تہنا استعفا مدند جواب دے بھی آئیے وجہ اشیں کہ گوستگی نائب سیکیورٹی افسر اولی مردمہ چی یکی کہ آئیے سرا ای کیمرانی پیٹ کنگے الزام ای واجکارا وائس چانسلر سنگتی برکتا 4ویں گریڈا ترقی کتا داں 4ویں گریڈ رستا معاملہ ات کا ای جوستا اوچتا تھا کہ بلوچستان یونیورسٹی وانوکانی چیروکائی ویڈیو کنو کا دگے چیچی کو تھا ای کھیا پرماتے گا او آگاں کسی پرماتے گا اشان کیس زیادہ